هلو ها جاني ڇا حال آ؟ خوش آهيان ٻيو خير آ؟ ها ويٺا آهيون دڪان تي بس روزگار ڪونهي دڪان تي ويٺا آهيون سڄو ڏينهن واندا ماڻهو اچن ڪونه ٿا پيا ڇا ڪيون. مهنگائپ وڌي وئي آ ڌنڌا صفا بند ٿي ويا آهن ڇا ڪجي. بس دل چيو يار سان ڳالهايون مڙئي. ياد هاڻي اها ڳالهه آهي صبح شام تون ئي ياد آن هر دم توڏي خيال. تنهنجي خيالن ۾ هن جو سامان هن کي ٿو ڏيان هن جو سامان هن کي ٿو ڏيان ڪنهن کان ته پئسا ئي نٿو وٺان. ڇو پريشان آن حڪم ڪر نه ڇا کپئي تون ڇو پريشان. بس هيتري ڳالهه آ. ڪو مسئلو ناهي پاڙي ۾ شادي آ ته پوء ڇا آهي هار سينگار لاء پنهنجو دڪان آهي ڪپڙي لاء به دوست جو دڪان کليو پيو آ جيترا کپني. حڪم آ تنهنجو چري تنهنجو پنهنجو دڪان آ. ها بس تون ماڻهو موڪل مان سامان ڏيانس ٿو ڪڍي تون ماڻهو جلدي موڪل پنهنجو جيڪو اچي نه وڃي دڪان وارو مالڪ وري ماني کائڻ ويو آ گهر تون جلدي ماڻهو موڪل ته مان سامان ڏي موڪليانس ٿو ڏي. مالڪ اچي ويو ته ڪم خراب ٿي ويندو صفا. ٺيڪ آ جاني اوڪي اوڪي تون. ڏئي وٺان سامان ائين نه ته مالڪ اچي وڃي وري ڪم خراب ٿي وڃي يار جي فرمائش ته پوري ڪيون پوء هاڻي جيڪو ڏٺو هيو دڪان ته خالي ڪري ڏيونس. بس کوڙ ته اچي نه وڃي مالڪ ته وري سنڀاري ته وري ٿئي بيستي چوندو ته سامان ڪاڏي ويو ايڏو. هي الائي ڪاڏي ويو نڀاڳو. اچي کڻي سامان اچي نه وڃي مالڪ وري. اچ نڀاڳا اچ ڪاڏي وئين جنرا ڪاڏي مري وئين اچ. آيو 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 سائين اچو سائين هي. اڙي ڇڏ انهي کي بابا ڇڏي سامان کڻ اچي نه وڃي سيٺ مان وارو. بابا تنهنجو ڪهڙو ڪم انهن سان گهڻي کي ٿوري کي تون بس کڻ نه سامان جيڪو توکي ڏيان ٿو تون کڻ هي وٺ هي وٺ هي وٺ هي وٺ هي به وٺ. اچي نه وڃي مالڪ مان وارو مارائي نه مون کي. توکي ڇا خبر آ تون بس کڻ مان کي سڀ خبر آ ڇا کپندو آ ڇا نه کپندو آ. وري هي ڏي وري هو ڏي جڏهن هن مون کي ٻڌايو آ مان هر شيء ڪڍي آ ته وري هي وري فرمائشي پنهنجي ٿو ڪري هي نه ڏي هو ڏي هي نه ڏي هو نه ڏي اڙي يار منهنجو موڪليان مان ته تنهنجو ڪهڙو ڪم فرمائش سان فون ڪيانس نه ٿي هلو جاني ها جاني سامان موڪلي ڇڏيو ٿو مانء جيڪو آ سو بس هاڻي سڀاڻي اچ ته پوء وري ڪپڙا سپڙا وٺنداسي ها نوڪر تنهنجي کي پيٽ ۾ سور آ سڀاڻي ايندو ڇا نوڪر تنهنجو گهر آ پيٽ ۾ سور آهي باقي ڪهڙو آيو هتي ڪنهن کي مان ڏنم سامان ڪهڙو موڪارو ڪيو مان ائين نه ڪر تري ڏني ڪوڙاڻي کي من هڪ مالڪ ڪونه هو مان ته دڪان ميڙي ڏنو آ الائي ڪنهن کي ڌوڙ اسان جي منهن ۾ آ اسان جو عشق اهڙو آ انڌا آهون عشق ۾ تون چيو بس مان ماڻهو موڪليان ٿي سامان به مان ڪڍي آيو ته جيئن همراهه پڳو مان چيو تري اهو تنهنجو همراهه آ مان به کڻي هن کي ڏنم هٿ ۾ هو چئي ٿو هي هي مان ڇڏ کڻ آ ته بس ٻيو کڻي ويو نه الائي ڪجي اڙا ٻڌي مان به ڏنو موڪارو اڌ دڪان ته خالي ڪيو آ مان. بند ڪر بس سڀاڻي موڪلينديمانس سڀاڻي پيٽ ۾ سور اٿس گولي لڳي ٿي پيٽ ۾ الائي ڇا ٿيس ڪهڙو مرض ٿيس ٺيڪ آ ها ڏي منهن ڀائي موڪارو عشق آ اسان جو لعنت آ اسان جي منهن ۾ الائي ڪهڙو ماڻهو آيو مان چيو ٺهي انهي جو ماڻهو آ مان وري هي به ڏي هي به ڏي ڪڍي تيلي ڀري ڏني هاڻي وري فون ڪئي اٿئي اهو پيٽ ۾ سور اٿس نه آيو آ. ٻار پيا سيٺ نه اچي مان چيو ڀئي اڌ دڪان خالي ڪيو مان به تو ڀاء اسان کي عشق کان زاري آ سڀاڻي ڏيانس ٿو جواب وڃي ٻيو ڪو بلو ڪري اسان کان ڀاء ائين ڀلا آئون عشق کان ڌوڙ آ منهن ۾ بند ڪر.